ونرجو الغفران. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا معبود إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا مقصود إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا مشهود إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا موجود إلا الله. اللهم يا كافي البلاء اكفنا البلاء قبل نزوله من السماء. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. اللهم يا كافي البلاء اكفنا البلاء قبل نزوله من السماء. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. اللهم يا كافي البلاء اكفنا البلاء قبل نزوله من السماء. يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله. يا لطيفا لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين. يا لطيفا لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين. بسم إله قادر مقتدر وقاهر لكل غاو قادر من المرتد الظالمين وكل باغ مارد وفاجر معاند وكل طاغ حاسد من البغاة المفسد. به نستنزل به نقتدر بسيف بطش نقهر عداءنا المعاندين. والحمد مدى ودائما يعبد وليس يصعد لله رب العالمين. سبحان من عز وجل براء من والوجل القضاء لكل بالأجل من سائر خلق أجمعين. نسألك رفع الوباء والأذى والولاء والشر كل مبتلى وكيد كل ظالم. بسير طه المجتبى على الشرع الأولى والآل أرباب العبا وصحبه المجاهدين والتابعين العابدين الأولياء أتقياء المصلحين المحسنين من مهدي وغابر كشيخ عبد القادر من خص بين العباد الصالحين. ثم الفقيه جدنا وبنه زخرنا علوينا علينا والكتب سقف ماكنين. المضارع النبي ذي الأسرار أم الحمى والجار القوم حتف الظالمين. الأيدروس فخرنا وشيخنا عددنا وقوسنا وكنزنا وهو ملاء اللائبين. والشيخ أبو بكر الهمام بن سالم الأسد الحسام وابنه والعدل حرب
وابن زين أحمد ونور كل مهتدي وجعفر ذي الرشد سلطان كل العارفين بذي اليقين العطاس أبي الحسين نبرس وبالخليفة بارك الغوث كونوا أجمعين وبالشجاع أمنة غوث الغياث عدتي ومنقذ من شدة البار كف القاصدين وجل مال وبالصفي والكمال ومن لهم به اتصل من أهل حضرة أجمعين بشيخنا خلائل من هل في جلاجل عمر قياس العاملين البار قطب الكاملين والعيدروس ذاكر في كل حال شاكر ومستقيم صابر أو الحصال وابن سميت المشتهر القطب سيدنا عمر ثم الصفي بحر الدرر قطب الدعاة الناسهين بسر حامد بن عمر وابن الحسن ذاك الأبر ومن إذا يدعى حضر لمن يناديه يعين وبالولي وجلهب النور لأهل الله أصلح بجاه كل شان وهب لنا حسن اليقين من هذا الأرض الشيخ سيدنا الأجل يسر لنا كل الأعمال والطف بنا والمسلمين بسر شيخ الجفري وفتح ثم نصر أمين رب العالمين وإطرة بار الكرام وحس سيدنا الإمام عبد الله أهل المقام وكل حرج أجمعين وكل من في القدرنا من كل بر محسن وسائر أسلاف لنا نسل الحسن مع الحسين وبالعمود الإمام وأولاده الغر الكرام ممن هوى ذاك المقام من كل كيدون مكين ذي حضرة القوم اللويس ووعدها يوم السوء بها انتقع عن المقص من هيل نعد القاصد الشهيد هذا الأولى وارتاح فيها وعد لا مرسومه بين الملا في الوقت شيخ العارف الشافعي مذهبا والعلوي مشربا وهو الذي يدعى ببا سودان أن العناية ذو الفتن سقي كؤوسات المنن أحيا الطريق والسنن فتح والتاج طالبين الشيخ سيوح الجميع قرب الجامع سلق به يا سامع الطب بنا والمسلمين يا لطيف لم يزل طب بنا بما نزل لك اللطيف لم تزل طب بنا والمسلمين الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا ربنا بالمصطفى اصلح أمرنا وبحق المرتضى اكشف كربنا وبأسرار البتول ألطف بنا وبحق الحسين كن لنا وبزين العابد اغفر لنا وبحق الباكر أتمم نورنا وبصدق صادق اجمع شملنا وبحق الكاذب ارفع قدرنا الله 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 حسبنا ربنا اجل لنا مطلوبنا بانوار الاريد اهدنا وبمعروف الجمال جمل لنا وبحق الباري عيسى فاشفنا وبه احمد ساحل صعبنا وبأوصاف عبيد نجنا وبعلوي فكمل سعدنا وبألطاف الجمال اسمع لنا وعلي ظهرنا الله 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 حسبنا ربنا وبمن شرف مرباطا كذا علوي وعلي أسلنا وبآية الفقيه الغوث يا غوثنا هيا لنا هيا لنا وببني علوي وعلي وشهاب الدين بكل إحمنا وبعبد الله يا أبا علوي وعلي سنوه الغوث اكفنا الله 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 حسبنا ربنا
أجل لنا مطلوبنا وجمال الدين وشيخ ابنه غوثنا سقف في كل عنا وابنه سكران والمختار والإخوات الباقي أجل نصرنا وبحق العيدروس قطب والفخر نعم الغوث فانفع شرنا وبشيخنا علي وابنه وشهاب الدين تمم قصدنا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا وبشير الفخر والغوث الذي هلا في عناد فاهزم خصمنا وابنه الهامد والمحضر ثم الحسين أهلك إلينا وابكنا والفقيه الحبري الشيخ الذي هلا في مكة سهل صعبنا وجمال الدين جدي وابنه العيدروس حبك فانصر جندنا الله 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 حسبنا ربنا عجل لنا وبشيخ وإمام والدي قدوة الدين ومصباح الدنا ربنا فانفع بهم يا ربنا واكفنا كل مهم وعنا ربنا عجل بهم مطلوبنا واكشف الحال الذي حل بنا سادتي بكم جار لكم أخاف قد دايما أونا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا شفتم الناس فمن ذا مثلكم يا عز الناس يا كنز الغنى أنتم الأقطاب والأوتاد يا غير من هذا المساني والثنى وإلى من غيركم يا سادتي ألتجي إن هان ختم أو دنا ليس لي ملجأ سواكم فادركوا هيا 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 ها هنا الله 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 حسبنا ربنا عجل لنا مطلوبنا هيا هيا عجل لغارة يدرك بها أقصى المنى ربنا فاكشف بهم مقروحنا واحمنا من كل ختم أمنا ختمها بالمصطفى الهادي فينا كل شر وعدو يا ربنا وصلاة وسلاما دائما يتغشاه بها كل عنا وعلى آل وعلى أصحاب ومن بعدهم ما لا برك أو سنا الله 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 حسبنا ربنا أجل لنا مطلوبنا آمين يا الله آمين يا الله بهم يا ربي آمين يا الله سلبت فرج كربي آمين يا الله أنت إلهي حسبي آمين يا الله على بقعة الكائدين آمين يا الله أجل برفي ما نزل آمين يا الله إنك لطيف لم تزل آمين يا الله ما غيرك عز وجل ولطيف بالعالمين آمين يا الله ربك فينا شر العدا آمين يا الله وخذهم وبددا آمين يا الله واجعلهم لنا فدا آمين يا الله وعبرة للناظرين آمين يا الله يا ربي شتت شملهم آمين يا الله يا ربي فرق جمعهم آمين يا الله يا ربي قلل عدهم آمين يا الله واجعلهم في الغابرين آمين يا الله ولا تبلغهم مراد آمين يا الله ونارهم تصبر رماد آمين يا الله بكاها يا عين صار آمين يا الله في الحل ولو خائبين آمين يا الله وشر كل ماكرين آمين يا الله وخائن وقادرين آمين يا الله وعين وسائرين آمين يا الله وشر كل مؤذين آمين يا الله من معتد وغاصب آمين يا الله ومفتر وكاذب آمين يا الله وفجر وعائب آمين يا الله وحاسد وشامت آمين يا الله يا ربنا يا ربنا
يا ذا البهاء وذا الثناء آمين يا الله وذا العطاء وذا الغنى آمين يا الله أنت مجيب السائلين آمين يا الله يسر لنا أمورنا آمين يا الله واشرح لنا صدورنا آمين يا الله واستر لنا عيوبنا آمين يا الله فأنت بستر القمير آمين يا الله واغفر لنا ذنوبنا آمين يا الله وكل ذنب عندنا آمين يا الله وامن بتوبة لنا آمين يا الله أنت حبيب التائبين آمين يا الله بجاه سيدنا الرسول آمين يا الله والحسنين والبتول آمين يا الله والمرتضى بالقبول آمين يا الله وجاه جبريل الأمين آمين يا الله ثم صلاة وسلام آمين يا الله على النبي خير الأنام آمين يا الله وآله غر الكرام آمين يا الله وصحبه والتابعين آمين يا الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين سبقت لهم من الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب
ويعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لأنه فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون صدق الله العظيم. يا أرحم الراحمين ألطف بنا في قضاء يا أرحم الراحمين ألطف بنا في قضاء وعافنا يا إلهي من نوادي البلاء وهب لنا خير كل وحدنا بهداك يا أرحم الراحمين ألطف بنا في قضاء ونستعينك ونستغني عمن سواك يا صاحب الفضل والإحسان نرجو عطاك نسأل كل المطالب كلها في رضاك يا أرحم الراحمين الطف بنا في قضاء إياك نعبد ونشهد مشهدنا نراك ونشهد أنك ترانا نور عين استفاء شواهد مشهد من يوالي ولك يا أرحم الراحمين الطف بنا في قضاء ومن على سنة الهدي يرائي رآك ومن قرأ للقرآن أوحى بها كنبك يا أرحم الراحمين الطف بنا في قضاء منك إليك تحقق أن هذا حقك وصار قلبه وقلبهم تلا من صفاك بالفهم والعلم والتعظيم الحاد حسنا يا أرحم الراحمين الطف بنا في قضاء هذا لمن كان خذ منك وافر هناك في سابق العلم جاءت لاهقات من قضاء وأدركت العناية حيث جئت وجهك يا أرحم الراحمين الطف بنا يسأل ملبي مجيبك صار سمعه دعك منك إليك وخيم حتى ساحت فينك على الهنا والمنى والبسط شئته وشك يا أرحم الراحمين الطف بنا في قضاك يا ربي حبلي في رجاء من رجا واقبل دعائي وقربني مع من دعاك وأنت حسبي وعوني فاشفيني بشفاك يا أرحم الراحمين الطف بنا في قضاك قلبي وقلبي والبسني لباستيك وغزي روحي بذكرك واحميني بهمك وحببك لي وحبب لي محبة لقاك يا أرحم الراحمين الطف بنا في قضاك أستغفر الله غفرانك لمن قد واصدق يقيني وثبتني ثبات أولياء والحمد لله واختمها بطاب حدك صلاة ربي وسلم ما نزل مذنبك يا أرحم الراحمين الطف بنا في قضاك على النبي المصطفى المحمود من بيك عدد حياتي الذي يحيا به من حياك والآل والصحب والحكمة باسفيك يا أرحم الراحمين الطف بنا في قضاك يا من الخائفين نجينا مما نخاف يا من الخائفين نجينا مما نخاف يا ولي الصالحين
كن موالينا وكاف يا جليس الذاكرين اهدنا سبل العفاف يا أمان الخائفين نجنا مما نخاف يا مجيب السائلين رف بنا نستعينك يا معين شفاها أحسن شفاف يا أمان الخائفين نجنا مما نخاف هب لنا فتحا مبين جاء بنصره واكفي شر المعزين كفوهم عنا كفاف يا أمان الخائفين نجنا مما نخاف والعطاة الظالمين هدوهم حتى تلف شرهم فيهم مبين منهم فيهم مضاف يا أمان الخائفين نجنا مما نخاف خاسرين مدبرين ذهبوا بالانصراف مرتدين هالكين في شفا جرف الحياة يا أمان الخائفين نجنا مما نخاف والتغاة الباقين اكفيهم يا خير كاف حسبنا الله المعين هو لا خلاف يا أمان الخائفين نجنا مما نخاف وكفى متوكلين كل شر من مخاف هو رب العالمين وإليه الانعطاف يا أمان الخائفين نجنا مما نخاف كهفنا الحسن الحزين من سوى ما نخاف وصلاة كل حين وسلام الله واف يا أمان الخائفين نجنا مما نخاف تبلغ الهادي الأمين وعلي أصحاب العفاف ختمها للمسلمين المساكين الضعاف قرة الله المتين هو بهم أرحم وراف يا أمان الخائفين نجنا مما نخاف يا تواب تب علينا وارحمنا وانظر إلينا يا تواب تب علينا وارحمنا وانظر إلينا يا تواب تب علينا سامحنا بما جنينا يا تواب تب علينا سامحنا بما جنينا يا تواب تب علينا اغفر لنا ولوالدينا يا تواب تب علينا اغفر لنا ولوالدينا يا الله بتوبة توبة مغفرة والجمال دنيا وآخرة يا الله بتوبة توبة مغفرة والجمال دنيا وآخرة يا الله بتوبة وقبول والإحسان يا الله بتوبة قبل درج الأكفان يا الله بتوبة وقبول وإحسان يا الله بتوبة قبل درج الأكفان يا الله رضا يا الله رضا والعفو عما قد مضى يا الله رضا يا الله رضا والعفو عما قد مضى يا الله رضا يا الله رضا يا الله بتوبة والقبول يا الله رضا يا الله رضا يا الله بتوبة والقبول أستغفر الله أستغفر الله أستغفر الله ونتوب إلى الله أستغفر الله أستغفر الله أستغفر الله ونتوب إلى الله أستغفر الله رب البرايا نستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا رب سالك بحق ذاتك اغفر لنا ولوالدينا يا رب سالك بحق ذاتك اغفر لنا ولوالدينا لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله غفران يا حنان يا منان يا قديم الإحسان بخر جودك مليان جود لنا بالغفران لا إله
وجد لي هذا الإنسان عبد سوء خزيان من ذنوبه وحلان خايفين قد بان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران ربنا نستعفيك ربنا نستكفيك ولنا ظن فيك يا رجاء الإيمان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران لا تخيب رجي تحت بابك لاجي لم يزال في الداجي قائلا يا حنان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بأعزيم الأسماء وصفات الحسنى والملائكة جمّا وبجاه القرآن لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بالنبي الأمي وخديجة أمي والبتول الختمي سيدات النسوان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بالنبيين الجامن أبينا آدم وبنوح الأقدام وخليل الرحمن لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بالنبي ابن مريم وبهود الأكرام وبها دون العام والنبي ابن عمران لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران وبجاه الأصحاب وبجاه الأقطاب والولي العواب شيخنا بسودان لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله من الله نرجو الغفران بمشايخ الإسلام أهل علمي وحكام والولي ابن بسطام والولي ابن جيلان لا إله إلا الله لا إله إلا الله لا إله
إله العالم واهل تربة بشار يا إله العالم والفقيه المشهد يا إله العالم والعلوي الأبرار يا إله العالم من بهم هاليزا يا إله العالم أهل إناث اليوم يا إله العالم كما هم في القوم يا إله العالم وإن بدأ مني لو يا إله العالم يطلبوا للغفران يا إله العالم بن حسن بن صالح يا إله العالم صاحب نور الطافح يا إله العالم لا تكن لي فاضي يا إله العالم يا صمد يا منان يا إله العالم مثل شيخ المشهد يا إله العالم ابن ناصر أحمد يا إله العالم وابي ثم الجد يا إله العالم بالمعالي لهم يا شان إله العالم جد لنا بالمطلوب يا إله العالم والفرج مثل أيوب يا إله العالم وبالمرحى يعقوب يا إله العالم حين زالت يا الأحزان إله العالم ربنا اغفر وارحم يا إله العالم واعف عما يا تعلم إله العالم فإن جودك قد يا عم إله العالم إنسى خلقك يا والجاه إله العالم ودروس القرآن يا إله العالم واجتماع يا الإخوان إله العالم لدعاء يا الرحمن إله العالم سرهم يا والإعلان إله العالم والحبيب المختار قائما يا بالأزهار إله العالم قائلا يا يا غفار إله العالم جد لنا بالغفران يا إله العالم استجب لي واسمع يا إله العالم ولنا كل أجمع يا إله العالم ولمن لك يدرى يا إله العالم طالبا للإحسان يا إله العالم وصلاة تترى يا إله العالم لمن خص بالعسرى وذوي ترى في جميع الأزمان يا عالم سر منا لا تتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا عالم سر منا لا تتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا يا ربي يا رب الأرباب يا ربي يا عالم الحال إليك وجهت العمل فامنن علينا بالإقبال وكلنا واصلح البال يا ربي يا رب الأرباب عبدك فقيرك على الباب أتى وقد بت الأسباب مستدركا بعد ما مال يا واسع الجود جودك الخير خيرك وعندك فوق الذي رام عبدك فادرك برحمتك في الحال يا مجيد الخلق طرا ومسيع الكل برا أسألك زبل سترا على القبائح والأخطار يا من يرى سر قلبي حسبي تلاؤك حسبي فامحو بأفوك ذنبي واسلك سودي والأعمال ربي عليك اعتمادي كما إليك استنادي صدقا وأقصى مرادي رضاؤك دائم الحال يا ربي إني أسألك العفو عني ولم يخب فيك ظني يا مالك الملك يا وال أشكو إليك وأبكي من شؤم ظلمي وإفكي وسوء فعلي وتركي وشهوة القيل والقال وحب دنيا زميمة من كل خير عقيمة فيها البلايا مقيمة وحشوها عفت واشغال يا ويها نفس القوية عن السبيل السوية الحق تروج عليا
وقصدها الجاه والمال. يا ربي قد غلبتني وبالعمان سبتني وفي الخزوز قبتني وقيدتني بالأقبال. قد استعنتك ربي على مداوة قلبي وحل عقدة كربي فانظر إلى الغم ينجى. قد استعنتك ربي على مداوة قلبي وحل عقدة كربي فانظر إلى الغم ينجى. قد استعنتك ربي على مداوة قلبي وحل عقدة كربي فانظر إلى الغم ينجى. يا ربي يا خير كافي واهلل علينا العوافي فليس شمسا مخافي عليك تفسر واجمال. يا علما سر منا لا تتكي ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. لا إله إلا الله لا إله إلا الله. يا ربي عبدك ببابك لا إله إلا الله. يا شعلي مع عذابك لا إله إلا الله. يا يرتجي لثوابك لا إله إلا الله. وقيس رحمتك حطال لا إله إلا الله. وقد أتاك بعذري لا إله إلا الله. وبانكساري وفقري فاعزم بيسرك عسري لا إله إلا الله. بمهد جودك والإفضال وامن عليه بتوبة لا إله إلا الله. تغسل من كل حوبة لا إله إلا الله. واعصمه من شر حوبة لا إله إلا الله. لكل ما عنه قد هان لا إله إلا الله. فأنت مولى الموالي لا إله إلا الله. المنفرد بالكمال لا إله إلا الله. وبالعلا والتعالي لا إله إلا الله. علوت عن درب الأمثال لا إله إلا الله. جودك وفضلك وبرك لا إله إلا الله. يرجى وبطشك وقهرك لا إله إلا الله. يخشى وذكرك وشكرك لا إله إلا الله. لازم وحمدك والإجلال لا إله إلا الله. يا ربي أنت نصيري لا إله إلا الله. فلقني كل خير لا إله إلا الله. واجعل جنانك مصيري لا إله إلا الله. واختم بالإيمان الآجال لا إله إلا الله. وصل في كل حالة لا إله إلا الله. على مزيل الضلالة لا إله إلا الله. من كلمته الغزالة لا إله إلا الله. محمد الحادي الدار لا إله إلا الله. والحمد لله شكرا لا إله إلا الله. على نعمه تترى لا إله إلا الله. نحمد سرا وجهرا لا إله إلا الله. وبالغدايا لا والعصا إله إلا الله. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين يا ربنا يا كريم يا ربنا يا رحيم أنت الجواد الحليم وأنت نعم وليس نرجو سوى فادرك إليه دراك قبل الفنا
يا أم دنيا ودين وما لنا ربنا سواك يا حسبنا يا ذا العلا والغنى ويا قوي يا متين نسألك وليقيم على عدل كي نستقيم على هداك القويم ولا نطيع العين يا ربنا يا مجيب أنت السميع القريب ذاك الواسع الرحيم فانظر إلى المؤمنين نظرة تزيل العنا عنا وتدني المنى منا وكل الحنا نعطى في كل حين سالك بجاه الجدود وليقيم الحدود فينا ويكفي الحسود ويدفع الظالمين يزيل للمنكرات يقيم للصلوات يأمر بالصالحات محب للصالحين يزيح كل الحرام يكحر كل الطغام يدل بين الأنام ويؤمن الخائفين ربي سكينة غيث عامنا في مبارك دوام يدوم في كل عام على ما مر سنين ربنا شاكرين وتوفنا مسلمين نبعث من الآمنين في ضمرات السابقين بجاه طه الرسول جد ربنا بالقبول وهب لنا كل سول ربي استجب للعميل أعطاك ربي جزيل وكل فعل جميل وفيك أملنا طويل فجد على الطامعين يا ربي ضاق الخناق من فعل ما لا يطاق فمنن بفاك الغلاك لمن بذنب رحيم واغفر لي كل ذنوب واستر لي كل العيوب وكشف لي كل الكروب واكفي أذى المؤذين وختم بأحسن ختام إذا دانا الانصرام وحان حين الحمام وذاد رجح الجبين الصلاة والسلام على شفيع الأنام والآل نعم الكرام والصحب والتابعين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين فرج على المسلمين مشايخ الحضرة أسألنا نظرة بجاه أهل الله يمحو ذنوب الله مشايخ الحضرة أسألنا
فضله شامل يسلي لنا العجيل في الحال والعجيل والكل فضل الله. وبعد جاء النظم من الشريف الضخم عن الجمال الفخم هابي ونافي الله. بن طالب المحضار المهبط صبر مطهر الأسرار سالل أهل الله. القادة القدوة السادة الصفوة ذي ما لهم شهوة إلا لذكر الله. مثل إمام الفخر عني رفيع القدر كشف سلك البدر يعدي لخلق الله. أبو بكر بن سليم هو حتف للظليم الفاجر الغاشم يحلق بأمر الله. ويهجي الغريق إن كان بحواسك تلحق بسبيك هذا بفضل الله. لما قرأه العبد فحاشد من نجد وقال لعل سعد هاتي بجود الله. والعبد الجاني كثير إصياني كثير طغياني كما خالف أمر الله. هسا بحق القوم نلحق بهم في اليوم وما جرى من لغو يغفر بجاه الله. لأنه حائر وقلبه طائر ولا له النسير إلا عباد الله. يا سادتي غرى في الحال فترى ما في الكبد مرى الله الله الله. قوموا معي قوما وقت الذي رمى كلما دنوا ما يحجي بعون الله. كفى كفى ما بداولي أصحابي في الحال يا أحبابي فإنكم بالله. كونوا لنا نصرا بالسيف والقدرة وكل ما نكره شيء لله. هيا بكم هيا للدين والدنيا هيا بكم هيا هيا بنصر الله. يقدم جبرائيل أيضا وميكائيل فإنه قد قيل في الوقت جار الله. والمصطفى طاهر والمرتضى نصير وبناه والبقير
والكل حزب الله. حسبي بهم حسبي هم صفوة ربي في الفضل والقرب والكل شيء لله. وصل وسلم دوب على النبي المحبوب بيصول المطلوب أجمع بفضل الله. مشايخ الحضراء أسألنا نظرا بجاه أهل الله يمحو ذنوب الله. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا أهل العقول السالمة وأهل القلوب العالمة قوموا بهم عازمة وبصدق نية جازمة فهي إليها المنتهى. قد قال أرباب النحى. يا الله بها يا الله بها دعوى أجيب حتما. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا. يا الله بها يا الله بحسن الخاتمة. يا ربنا يا ربنا والطف بنا واغفر لنا واختم بخير عندنا إبان يوم الطامة. فالموت عاتنا عن قريب كل له منه النسيب. من كان دان أو نسيب فهو مصيبة أما. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. ثم إذا مت عتق وغسلوك وكفنوك وسيعوك والعادوك وسر فجيف خاما. يا ربي كل يا معين إذا رجع عذب الجبير واختم إلهي باليقين من قبل لوم اللائمة. يا الله بها يا الله
يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة الدنيا كما هي للمكر وإنما هي للممار فافكر وأمعن في النظر ولا تكن كالسائمة يا رب ما معنا أمل وكسبنا كل حزلان لكن لنا فيك أمل تحيي العظام راما يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة قد حان حين الانتقال والعمر ولا في الضلال لكن أرجو ذا الجلال بجاه والد فاطمة بجاه والد فاطمة أمن بحسن الخاتمة بجاه والد فاطمة أمن بحسن الخاتمة بجاه والد فاطمة أمن بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة اغفر لنا ذنوبنا اغفر لنا ذنوبنا يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة والقبول إن شاء الله. الفاتحة إلى حضرة سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وسائر الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين وتابعين بإحسان إلى يوم الدين وسائر العباد الله سبحانه أن الله درجتهم في الجنة ويدخلنا في شفاعتهم وينفعنا ببركتهم ويرزقنا محبتهم وتخلق بأخلاقهم ويكشفنا في زمرتهم في عافية. الفاتحة. الفاتحة لسيدنا محمد بن عيسى سيدنا علي بن علوي خالق قسم وسيدنا الفقيه المقدم محمد بن علي بعلوي وسيدنا العلوي بن أم الفقيه وإخوانه وسيدنا علي بن أم الفقيه وابن أحمد وسيدنا علي وعلوي وابن الفقيه وابن عبد الله بن علوي وابن أم ابن الفقيه وسيدنا محمد مولى الدويل والشيخ عبد الرحمن السقاف وأولاده والشيخ أبي بكر السكران والشيخ عمر المخضر وإخوانهما والشيخ عبد الله العيدروس وأولاده وأبي بكر العيدلي وإخوانه والشيخ علي بن أبي بكر وابنه عبد الرحمن بن علي وابنه أحمد وشهاب الدين والشيخان ومحمد جمال الليل ومحمد مولى عيدين وسيدنا أبو بكر بن عبد الله بن شميل وسيدنا محمد بن عبد الله والشيخ أبو بكر بن سالم والشيخ عمر العطاس والحبيب عبد الله الحداد والحبيب عمر البر والحبيب عبد الرحمن بن عبد الله بن الفقيه والحبيب حامد بن عمر وسيدنا الحبيب عبد الله بن حسين بن ظاهر وسيدنا أحمد بن محمد المهدور وسيدنا أبو بكر بن عبد الله العطاس وسيدنا علي بن محمد الحبشي والحبيب عبد الله بن شيخ الإدريس والحبيب أحمد بن إدريس الإدريس والحبيب عبد الرحمن المشهور وابنه علي وابن عبد الله بن علي المشهور والحبيب سالم بن حفيد والحبيب
عبد الله بن عمر الشاتري وأولاد الحبيب حسن والحبيب سالم بن عبد الله بن عمر الشاتري والحبيب علوي بن عبد الله وابن شهاب الدين وابن محمد بن علوي وجميع سادتنا علي أبي علوي والشيخ سعيد العمودي والشيخ سالم بن فضل بفضل والشيخ علي بن محمد الخطيب والشيخ سعيد بن علي مدحت والشيخ عبد الله بن أحمد بسودان والشيخ المشايخ الجميع ووالدنا وأولادنا وأهلنا ومشايخنا ومعلمنا وكتب الحضرة ووالدنا وجميع المسلمين أن الله يدرجهم في الجنة ويغفر لهم ويرحمهم ويسقيهم الجنة. الفاتحة. المغضوب عليهم ولا الضالين. ومن جاء منه خير ومن كان سببا إلى هذا الجميع العظيم والقراء والمستمعين أن الله يجمل أحوالهم ويكون في عونهم ويتقبل منهم ويغفر لوالديهم ووالدينا ولجميع المسلمين ويجمع قلوبنا على التقوى ويحفظنا وإياهم من كل أذى والبلوى مع العافية الدائمة التامة. الفاتحة. أعوذ بالله من الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة برية الحضرة الشريفة وهؤلاء السادة الأنجاب أن الله يسلم الإمام والأمة والرعي والرعية يفرج على المسلمين ويرحم برحمة هانئة مريم نافعة ويطهر فيها الخير والبركة ويعجل بها ويصلح السادة العلوية ويغفر ذنوبنا يستر عيوبنا يسهل مطلوبنا يحسن أخلاقنا ويوسع من الحلال أرزاقنا ويكفينا شر الأذيات والبليات ويطفئ نار الفتن والمحن ما ظهر منها وبطن ويطيل عمرنا في طاعته ومحبته ورضاه ويمن علينا بكمال محبته ومحبة النبي محمد صلى الله عليه وسلم واتباع شريعته والاقتداء به وبسلفنا الصالحين. أن الله يعطي كل سائل منا ومنكم سؤله ومعموله على ما يرضي الله ورسوله ويهب لنا كل خير ويعاملنا معاملة أهل الخير ويعم ببركة هذه الحضرة على المسلمين أجمعين ويتقبله منا ويقبلنا على ما فينا وينمو على الجميع بكامل الحسن السابقة وحسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم سر أسرار الفاتحة. مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Mari sama-sama kita baca doa dari Syekh Imam Wahab Asy-Sya'rani dengan niat mudah-mudahan Allah sehatkan badan kita, Allah angkat penyakit dalam tubuh kita, Allah jauhkan kita daripada bala dan musibah, dan niatkan juga untuk sanak famili kita, keluarga kita, tetangga kita, kerabat kita yang sedang sakit, yang sedang terkena musibah, wabil khusus saudara-saudara kita yang saat ini ada yang kena korban banjir maupun yang lainnya, mudah-mudahan Allah angkat daripada musibahnya, dan saudara-saudara kita yang ada di Palestina juga Allah angkat daripada musibahnya, Allah berikan kemenangan dan pertolongannya. Bitilkannya binati tawasu binati syifa. Surah Al-Fatihah. Mudah-mudahan apa yang kita niatkan, apa yang kita panjatkan digabul dan diterima oleh Allah Subhanahu wa taala. Amin amin ya rabbal alamin. Baiklah jamaah majelis hadrah yang dimuliakan Allah Subhanahu wa taala. Saat ini kita berada di awal tahun 1447 Hijriah di bulan Muharram ini, di mana baru hari Ahad kemarin kita mengambil ibrah daripada peristiwa 10 Muharram, di mana banyak dari kita umat Islam melaksanakan selain puasa sunnah Asyura 9 dan 10, kita juga membaca doa Asyura dan juga anak yatim dan yang lainnya. Karena ini
penting sekali di awal tahun Hijriah ini. Marilah yuk sama-sama kita perbaiki keimanan kita, memperbaiki kemantapan kita, ikrar kita kepada Allah Jalla Jalaluh, sebagaimana ketika kita dalam sholat kita berjanji. Setiap sholat kita berjanji kepada Allah. Qul inna sholati wa nusuki wa mahyaya wa mamati lillahi rabbil alamin. Sesungguhnya hidup kita, mati kita hanyalah untuk Allah Jalla Jalaluh. Itu janji loh. Setiap sholat kita berjanji 5 waktu. Makanya diperbaharui nih. Di tahun baru ini perbarui keimanan kita. Dijaga kekuatan kita, iman dan takwa kita. Sebagaimana kita ketahui penamaan hijrah, penamaan tahun baru Islam diambil dari hijrahnya Nabi. Di mana inti dari hijrah Nabi, ya, kita ambil satu yang bagaimana saya ingat nasihat Sayyidil Walid yang sering disampaikan, ya, dalam setiap kesempatan di masalah hijrah ini. Lebunya, inti sarinya adalah al-ikhlas. Sebagaimana Nabi ingatkan ketika para sahabatnya berhijrah dari Mekah ke Madinah. Sahabat berangkat duluan. Kita tahu kan dalam film sejarah Islam, sejarah Nabi. Nabi berangkat hijrahnya bersama siapa? Sayyidina Abu Bakar Siddiq. Saat itu untuk mengelabui kafir Quraisy, tipu dayanya sepupu Nabi sekaligus menantunya tidur dulu di tempat tidurnya. Orang kafir Quraisy tertipu. Disangka Nabi masih ada di kamar mau dibunuh. Artinya begitu disamperin ternyata bukan Nabi. Nabi sudah jalan sama Sayyidina Abu Bakar. Sampai di kota Madinah yang kita tahu disambut dengan gosidah Tola al-badru alaina. Ya, cahaya yang terang benderang ini datang nih ke kota Madinah, disambut. Kita lihat tuh kalau baca gosidahnya dengan merinding hati kita nih. Kita kalau mahalul qiyam nih kita yakin Nabi hadir tuh kayak seorang orang ahlul Madinah, ya. Orang-orang apa dinamakan? Orang Ansor dan orang Muhajirin menanti kehadiran Nabi. Begitu hadir, Nabi tahu. Nabi peringatin, keluar. Ini hadis sangat populer, sering diucapkan, bahkan di hampir banyak kitab, di awal pembahasan kitab sering dimasukkan nih hadis. Apa hadis Nabi? Innama a'malu binniyat wa innama likulli imri'in ma nawa. Sesungguhnya semua perbuatan harus dengan niat, ya, ikhlas. Barang siapa yang niatnya, ya, faman kana, ya, hijratu ilallahi wa rasuli fa hijratu ilallah. Barang siapa yang niat hijrahnya, ya, karena Allah dan Rasulnya, maka dia akan dapat niat hijrah karena Allah dan Rasulnya. Kemudian waman kanat hijratu lid dunya. Nah, kalau yang niat hijrahnya untuk dunia, apa kata Nabi? Yusibuha, maka akan mendatangkan musibah. Awim ro'atin yankiuha fahijrat ila mahajar ilaih. Atau karena perempuan yang ingin dinikahinya, ya, maka dia tidak akan mendapat apa-apa. Di sini kenapa Nabi ngeluarin ini hadis? Nabi tahu nih sahabat-sahabatnya ada yang niatnya nggak ikhlas. Diingetin sama Nabi nih, dinasehatin nih. Ad-dinu nasihah. Nasihatnya Nabi apa? Ikhlas karena Allah dan Rasulnya. Ada mungkin yang niat hijrahnya ingin dagang karena rumahnya kan pindah dari Mekah ke Madinah. Ada yang ingin kawin, ada yang ingin dunia. Termasuk orang Ansor yang menerima Nabi dan orang-orang Muhajirin yang berhijrah, ada yang niatnya macam-macam mungkin. Yang niatnya pengen untuk nyari keuntungan. Maka kata Nabi, kalau yang niatnya nggak ikhlas karena Allah dan Rasulnya, maka apa? Yusibuha, akan mendatangkan musibah. Begitu juga kita nih dalam hidup. Ini hadis bukan hanya buat zaman Nabi, buat sahabat Muhajirin dan Ansor. Tapi yusibuha nih kalau dalam ilmu tata bahasa nih, kalau bahasa Inggris itu apa tuh? Apa? Rumus tata bahasa Inggris? Past tense atau past tense? Untuk masa kini, masa yang lalu, dan yang akan datang. Jadi kata ini nih bukan hanya buat
sekarang atau buat kemarin, tapi buat sekarang, buat sebelumnya, dan buat yang akan datang. Ya, pas kontinuen, buat semuanya. Ya. Jadi buat semuanya, buat yang sebelumnya, sesudah, dan setelahnya. Ini terkait hadis ini. Kita lihat saat ini, makanya ini di awal tahun baru nih, mantepin ikhlas kita karena Allah dan Rasul. Kita janji loh setiap sholat, hidup kita, mati kita hanya buat Allah. Kita lagi sholat ingat, lagi taklim ingat, keluar dari tempat ini nggak janji lagi sama Allah. Apa? Ada yang keluar dari majelis atau saat ini nenggak apa? Minuman keras. Ada nggak yang begitu? Ada yang berbuat maksiat, ada nggak? Ada yang keluar dari tempat ini langsung berbohong, langsung berbuat zolim. Mana janjinya pengen ikhlas karena Allah dan Rasulnya? Ini komitmen nih, janji nih. Makanya yuk di awal tahun baru Hijriah diingetin, yuk sama-sama perbaikin komitmen kita, keikhlasan kita karena Allah. Kalau kita ikhlas karena Allah dan Rasulnya, hidup kita buat niat karena Allah dan Rasulnya, insya Allah sholat kita, tilawatil Quran kita, termasuk ibadah kita ngurus rumah tangga, berumah tangga, suami dengan istri, istri dengan suami, anak taat kepada orang tuanya, semua didasari dengan keikhlasan karena Allah dan Rasulnya, merupakan kewajiban dalam beragama. Insya Allah Allah akan berikan keberkahan dalam rumah tangga kita. Tapi kalau niatnya nggak ikhlas, niatnya ngurus rumah tangga, mohon maaf, cuman untuk hawa nafsu seks, cuman sekedar untuk harta saja, atau seorang anak bakti kepada orang tua karena takut doang ngeliat orang tuanya, tapi nggak karena Allah dan Rasulnya perintah untuk seorang anak bakti kepada orang tuanya, tapi dia tidak taat, dia takut kepada orang tua, cuman takut doang, dia orang tua saya, tapi dia nggak karena Allah. Ini nanti bisa datangkan musibah. Tapi kalau niat kita ibadah, yuk ngurus rumah tangga, bagian dari ibadah. Bakti kepada kedua orang tua, bagian dari ibadah. Istri taat kepada suami, bagian dari ibadah. Suami memberi nafkah, mengurus rumah tangga. Sebagai kepala rumah tangga, tanggung jawab, ku anfusakum wa alaikum naron. Jaga rumah tangganya dari sisa api neraka, jaga anak-anaknya supaya sholat, jaga anaknya supaya tidak narkoba, jaga rumah tangganya dari kemaksiatan, termasuk ibadah karena Allah dan Rasulnya, termasuk jihad fisabilillah. Kalau niatnya ikhlas, maka akan mendatangkan keberkahan. Tapi kalau niatnya nggak ikhlas, tadi kata Nabi, yusibuha, maka akan mendatangkan musibah. Yuk, makanya di awal tahun ini perbaiki kehidupan kita dengan niat kita ikhlas karena Allah dan Rasulnya. Insya Allah niat kita ikhlas karena Allah, pasti Allah akan berikan keberkahan dalam rumah tangga kita dan semua kehidupan kita. Ini sedikit yang dapat saya sampaikan nih tentang awal bulan Muharram di Hijriah ini. Mudah-mudahan kita bisa memperbaiki ini, sholat kita, puasa kita, tilawat makin baik lagi ya, benar-benar istiqomah. Kita berharap tadi ini ya Allah biha ya Allah biha ya Allah bismil khatimah, kita berharap mudah-mudahan umur kita panjang umur dalam taat kepada Allah. Jangan pengen panjang umur aja tapi nggak taat. Buat apa umur panjang sampai 100 tahun tapi maksiat? Udah usia 50, 60, 70, bukannya dekat sama Allah, malah makin jauh. Ada nggak yang begitu? Ada nggak yang begitu? Kita udah umur kepala 4, udah tanda-tanda peringatan nih. Udah banyak sakit, ya kan? Yang udah kepala 4 kan kita udah banyak sakitnya nih. Asam urat, pegelinu, encok, kolesterol, ya kan? Darah tinggi. 50, 60 udah mulai pegel-pegel, aja masih 40 udah muda. Kadang-kadang kemarin berapa kali majelis nggak kuat kan, kaki duduk nggak kuat, kesemutan. Justru makin baik, ayo yang anak-anak muda nih, mumpung masih sehat, jaga nih sholatnya, perbaiki ibadahnya. Nanti kalau udah sakit repot, kita nyesel nggak bisa sholat berjamaah, nggak bisa bareng di masjid. Pengen, cuman karena keadaan nggak kuat. Saya tiru sedikit nih, sekali kita baca suratul Fatihah nanti, baru beberapa tadi, saya baru pulang nih, makanya baru sampai tadi asar. Ustaz Fakih tadi hadir juga. Alhamdulillah kita hadir tadi bersama para alim ulama, Habib Rizik, ada guru kita Habib Abdullah Baharun, Profesor dari Al-Ahqaf, dari anaknya Habib Hasan Satri, dari Mekah tadi datang semua dari Madinah.
Jeddah, Abu Dhabi. Meninggal wafat Al-Habib Abdurrahman bin Syekh Al-Attas. Ada fotonya ini di sini nih, yang sama Abah tuh, yang lagi pakai gutroh, pakai kain sarung itu. Itu yang samping Abah tuh yang pakai kain sarung hijau itu. Itu Habib Abdurrahman bin Syekh, wafat tadi usia 99, ada yang bilang 100 tahun. Ini waktu jalan sama Abah jalan habis saya pulang 2008. Berarti 17 tahun yang lalu. Ini udah usia 80 tahun lebih nih. Ini jalan ke Hadramut keliling udah usia 80 tahun lebih sama Abah. Tenaganya sama saya beda. Waktu saya ke Hadramut usia 80-an juga. Saya haji bareng beliau. Dengan anaknya cuma bertiga, saya haji ditemenin beliau. Niatnya tadinya beliau yang ngurusin. Kita nih sama Habib Bagir yang biasa baca hadroh. Semua nih, ini termasuk Jajang, Gani, Jelani tadi, Lukman itu tuh yang pada ini semua tamatan dari pesantren di situ, Cijure. Mas Hadanur, rumahnya dekat dari situ semua. Dia punya pesantren. Saya masih ingat nih orang tua yang Masya Allah, Allah kita kayak pengen kayak begitu, panjang umur, taat, ibadahnya juga Masya Allah. Dia berangkat sama saya itu saya niatnya cuma mau ke Hadramut. Tiba-tiba awal Zulhijjah tuh ngurus berkas cuman koper buat berangkat mau taklim ke Hadramut saya. Awal Zulhijjah naruh paspor, visa, udah beresin, dia ngurusin semua. Telepon sama Abah. Tiba-tiba tanggal 2 Zulhijjah dia nelpon. Kayaknya sekalian mau berangkat haji, mau nggak Kata Abah, mau, langsung nambah, siap nambah, biaya berapa kita nambah, mau, kata Abah langsung. Kapan lagi kesempatan, tiba-tiba dadakan 2 Zulhijjah. Bayangin. Hebat-hebat 2 Zulhijjah, udah ngurus langsung, alhamdulillah keluar visa, 5 berangkat langsung. Saya berangkat juga bareng terus dengan ada Munsif Al-Attas, udah meninggal juga, Habib Abdullah bin Ali. Berangkat, saat itu usia beliau udah 80 tahun lebih. Apa yang terjadi? Jalan cuma bertiga, saya, beliau dengan anaknya yang perempuan. Ya. Biasanya kalau orang tua kalau jalan gimana? Ngeliat ada 2 anak muda nih, anak perempuan 1 sama saya masih muda juga. Kita kalau bawa ada anak muda jalan ke luar negeri bawa koper, enak gimana Sat? Minta tolong bawain nggak? Ini nggak mau, dia yang mau bawa sendiri. Saya bawa, saya diomelin. Wah, diomelin terserah, saya bilang nggak apa-apa, mau diomelin masa bodoh deh, saya bilang deh sama orang tua. Bayangin nih. Nggak mau dibawain, udah tua, kecuali udah tua terakhir hayatnya. Kalau udah terakhir hayatnya, kalau datang maulid di As-Saadah sudah nggak kuat, dibopong gitu. Bahkan terakhir beberapa kali, masa terakhir 2 tahun yang lalu datang udah pakai kursi roda kalau nggak salah datangnya, ya kan datangnya. Tapi bayangin umur 80-an, semasa dia masih kuat, nggak manja, nggak kayak kita zaman sekarang. Baru berapa udah ada tank sana sini minta dibawain, banyak nggak? Ini bayangin. Termasuk kenapa dia beliau ngambil dari gurunya Habib Hasan bin Abdullah Asy-Syatiri yang tadi kita selalu bacain tuh dalam Fatihahnya, bapak abahnya juga Habib Abdullah Asy-Syatiri. Habib Hasan Syatiri itu kalau ngajarin murid-muridnya di Rubat Tarim, datang nih seorang guru ulama nih. Misalnya tadi datang nih, saya masuk nih ke majelis nih. Itu ada satu aja mau bawain sendalnya, itu marah deh. Ngapain bawain sendal? Saya masih mampu, emang saya nggak mampu bawain sendal saya. Tangan saya masih bisa nggak? Tangan saya masih mampu. Diem, saya mau bawa sendiri. Itu adabnya Masya Allah. Dan Habib Abdurrahman tadi kita baru hatam tadi, semua alim ulama tadi semua kumpul. Dari Habib Abu Bakar Gresik tadi cucunya datang, dari semua Habib Bagir Pekalongan, semua ulama-ulama tadi kumpul tadi, kita baru pulang nih tadi. Mepet tadi salah satu kisahnya apa, beliau dari mulai jam 3 pagi selalu keluar ke rumahnya, ada majelis juga kayak ruangan gitu sama murid-murid santrinya yang dari Cijure itu Sukabumi, ada 20-30 orang di situ. Ya. Ngapain? Baca Quran, ngaji, baca surat Toha dari habis jam 3 sampai subuh, sampai sholat Isyraq, masuk ke kamar. Baca tahlil arwah-arwah nih aulia semua dibacain tiap hari. Dan rumahnya nggak pernah berhenti daripada menerima para tamu-tamu, termasuk boleh dibilang dari mulai tahun 60-70-an ulama-ulama besar dari Hadramut, dari Mekah datang ke Jakarta, taunya ke Jakarta Indonesia, pasti tempat singgahnya, rumah tinggalnya di tempat beliau. Termasuk Sayyidil Walid Habib Idrus bin Hashim Al-Attas dulu sebelum mulai berdakwah, lama jadi kepercayaan sekaligus kita besan juga, masih besan juga karena anak beliau menikah dengan ponakannya Abah. Abah dulu kerja di sama, ada tenaga kerja di situ. Termasuk Abah mulai dakwah karena bertemu para aulia, orang-orang besar di situ. Di antaranya Habib Hasan Asy-Syatiri sama Abuya Am-Maliki.
Itu dua waktu datang ke Indonesia pasti istirahat di situ. Abah dari kantornya beliau di rumahnya di atas kantornya tuh Abah turun tuh terus. Ada tamu tuh ulama tuh. Ketemu Abah ngobrol bahasa Arab. Abah kan udah tamatan Arab juga ngobrol. Terus beberapa ulama setiap ketemu Abah, ya Idrus, tempat ente bukan di sini laisa makanak. Ente jangan kerja. Keluar, jangan kerja maksudnya jangan kerja di kantor, dakwah. Itu wasilahnya. Nggak lama Abah buka kursus bahasa Arab dan pengajian di Gang Ani di Condet. Ini Ustadz Safari, ada Ustadz Bukhari yang ngajar di Alia. Itu termasuk murid-murid yang pertama dari Gang Ani. Belum ada asadah nih ceritanya nih. Saya masih kecil. Dulu Ustadz Safari tahu nih. Ya. Alhamdulillah habis itu pindah, itu wasilahnya. Jadi mudah-mudahan kita ambil tiru nih, usia udah tua, semangatnya masih luar biasa, tilawatil Quran, ngajinya dan beramalnya nggak pernah putus. Bahkan nggak bisa datang maulid kemarin sama haul Abah yang bukan yang kemarin, saya udah kemarin pas haul kemarin kita bikin sederhana, dia udah di rumah sakit udah gawat itu. Sebelum itu haul tahun kemarin maulid nggak bisa datang udah nggak kuat. Ini memang akhlaknya masya Allah orang tua. Dia utus anaknya, dia utus yang tangan kepercayaannya dia dan supirnya datang ikut acara, kasih duit buat maulid, ngasih bingkisan madu, ngasih buah juga. Masya Allah. Ini akhlak orang tua. Padahal yang ngundang kita udah nggak ada Abah, masih anak muda gitu, masih datang. Inilah kita tiru, mudah-mudahan kita baca suratul Fatihah, Rahman bin Syekh, tiru mudah-mudahan usia sampai 99 tahun tapi ketaatannya luar biasa dan ikramud duyuf, ada tamu orang-orang soleh itu girang. Jangan kita ada tamu orang soleh, wah sumpah ngapain sini Ustadz Kiai datang ke rumah saya, habis gula saya, kopi saya habis, enggak, wah disuruh nginep sama dia. Itu tinggalnya semua dia ngidupin, bukan hanya tinggal aja, kasih duit, kasih mobil, pinjemin, silakan semua. Bahkan yang pada belajar ke Masyad itu sebagian tuh Habib Bagir, semua berangkat full, mereka yang tanggung semua. Masya Allah, mudah-mudahan kita doakan amalnya. Dan adik beliau Habib Muhammad bin Syekh, umurnya udah 80 tahun lebih, termasuk pendiri Yayasan As-Saadah juga. Ada Habib Mehmet yang dulu ada itu pendiri Yayasan As-Saadah, saudara beliau, masih ada adiknya. Ya, mudah-mudahan kita baikkan suratul Fatihah, mudah-mudahan kita bisa seperti beliau juga panjang umur dalam taat kepada Allah Subhanahu wa taala. Fatihah Gabul Abdurrahman bin Syekh terus dulu umur Gabul wadah min riyadil jannah Gabul Sirul Fatihah. Bismillahirrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Astaghfirullahal azim li wa liwalidayya. Astaghfirullahal azim li wa liwalidayya. Astaghfirullahal azim li wa liwalidayya ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. واعف عنا يا كريم واغفر لنا يا رحيم يا أرحم الراحمين. ارحمنا برحمتك الواسعة. الله بحق الفاتحة بسر الفاتحة كلمة الفاتحة افتح لنا أبواب الخير واختمنا بالخير واجعلنا والحاضرين من أحسن أهل الخير. دوام فيها سبحانك اللهم وتحية فيها سلام وآخر دعوانا الحمد لله رب العالمين. قبول.